رامىزاندا ئىنسانلارنىڭ بەدىنى ئۆزگىرىدۇ. مۇسۇلمان ئادەتتە روزا بىلەن ئۆزىنى باسىدۇ، بەدەننىڭ كېسەللىكىنى يوق قىلىدۇ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار ۋە قېرىنداشلار، رامىزان ئۆزگىرىش ئېيىدۇر ناملىق پروگراممىمىزنىڭكى ئىككىنچى ھەلقىسى. رامىزاندا ئىنسانلارنىڭ بەدىنى ئۆزگىرىدۇ. ئەمدى رامىزان روزىسى ئىنسانغا يېمەك-ئىچمەك ۋە باشقا روزىنى بۇزىدىغان ئامىللاردىن ئۆزىنى تۇتۇۋېلىشنى بېكىتىش بىلەن ئۇنىڭ بەدىنىنى ئۆزگەرتىدۇ. مۇسۇلمان ئادەتتە 12 سائەت، 13 سائەت، ھەتتا 16، 17 سائەت ئەتراپىدا كۈندۈزى يېمەك-ئىچمەكتىن ۋە باشقا روزىنى بۇزىدىغان ئامىللاردىن ساقلىنىپ روزا تۇتىدۇ. ھېچ نەرسىنىڭكى تەمىنى تېتىمايدۇ. يېگۈسى ئىچكۈسى كەلسىمۇ، روزا بىلەن ئۆزىنى باسىدۇ، زىكىر بىلەن نەپسىنى پاكلايدۇ، بەدەننىڭ كېسەللىكىنى يوق قىلىدۇ. بۇنىڭ بىلەن راھەتنى ھېس قىلىدۇ، سالامەتلىكى مۇكەممەل بولىدۇ. روزا بولسا كۈچ-قۇۋۋەت ۋە ساقلىقنىڭ دورىسى بولغانغا ئوخشاش، سائادەتنىڭمۇ دورىسىدۇر. گەرچە ھەدىس زەئىپ بولسىمۇ، روزا تۇتساڭلار سالامەت بولىسىلەر دېگەن مەنادا ھەدىسلەر بايان قىلىنغان. شۇڭا نۇرغۇن كېسەللەر روزا تۇتۇش ئارقىلىق داۋالىنىدۇ، ئىلاج قىلىنىدۇ. بۇنىڭ مىساللىرىدىن، روزا ئىنساننىڭكى بەدىنىدىكى ئاقسىل ۋە كراخمال ماتېرىياللىرىنىڭ ئېچىتىلىشى بىلەن پەيدا بولغان ئارتۇقچە ماي ۋە ئاشقازان قالايمىقانچىلىقىنى داۋالايدۇ. روزا تۇتقانلارنىڭكى خولېستېرىن سەۋىيەسىنىڭ تۆۋەنلىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. جىگەر كېسىلى، يۈرەك كېسىلى، پۇت-قوللىرى ئىششىپ كېتىش قاتارلىق بەزى ئاستا خاراكتېرلىك كېسەللەرنىڭمۇ ئازابىنى يەڭگىللىتىدۇ. روزا تۇتقاندا ئىنساننىڭ بەدىنىدە يىغىلىپ قالغان ئارتۇق ماددىلار سىرتقا چىقىپ، بۇ ئىنسان ئۈچۈن بىر خىل راھەت ۋە جۇشقۇنلۇقنى پەيدا قىلىدۇ. رامىزاندا ئىنساننىڭ يېمەك-ئىچمەك نىسبىتى ئاز بولىدۇ. چۈنكى روزىدار كۈندۈزدە ئۆزىنى يېمەك-ئىچمەكتىن چەكلەيدۇ. پاك، لەززەتلىك يېمەكلەرنى ئىپتارغا تەييار قىلىدۇ. ئىپتار ۋاقتى بولغان ۋاقتىدا بىر ئىستاكان سۇ يا بىر ئىككى تال خورما بىلەن بىر ئىككى لوقما يېمەكلىك بىلەن كۇپايە قىلىدۇ. كىشىلەرنىڭكى رامىزاندا روزا تۇتۇش بىلەن يېمەك-ئىچمەك ۋاقىتلىرىنىڭ ئۆزگەرگەنلىكى سەۋەبىدىن بەزى كىشىلەرنىڭكى بەدەن ئېغىرلىقى يەڭگىللەيدۇ. تاماكا چېكىدىغان ۋە شىشە چېكىدىغان ۋە ھەر خىل چېكىملىكلەردىن كىشىلەر خالىي بولىدۇ. چۈنكى روزا تۇتقان ۋاقىتتا بۇنىڭدىن يىراق بولىدۇ. بۇ نۇرغۇن كىشىلەرنىڭكى رامىزان ئېيىدا تاماكا تاشلىشىغا تۈرتكە بولىدۇ. ھەتتا پۈتۈنلەي بۇنىڭدىن قول ئۈزەلمىسىمۇ، چېكىدىغان مىقدارىنى ئازلىتىدۇ. ھەممەيلەن روزىنىڭكى ئازراق بىر نەرسە يېيىش بىلەن ئاچلىقنى يوق قىلىدىغانلىقى ۋە بۇنىڭ ئۇزۇن داۋام قىلىدىغان سەپەر ئەمەسلىكىنى بىلىدۇ. روزا تۇتقان ۋاقتىدا روزىدارنىڭ ئېغىزىنىڭ پۇرىقى ئۆزگىرىدۇ. ئەمما بۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئىپارنىڭ ھىدىدىنمۇ خۇش پۇراق بولىدۇ. بۇ توغرىدا بايان قىلىنغان ھەدىستە، روزىدارنىڭ ئېغىزىنىڭ تاتلىرى ئاللاھنىڭ نەزىرىدە ئىپارنىڭ ھىدىدىنمۇ خۇش پۇراقتۇر، دەپ بايان قىلىنغان. روزىدار ئىپتار قىلغان ۋاقتىدا خۇرسەن بولىدۇ. ھەدىستىمۇ شۇنداق بايان قىلىنغان. بۇنىڭ بىلەن ماددىي، مەنىۋى تەرەپتىن جۇشقۇنلىشىدۇ، روزىغا بولغان سۆيگۈسى زىيادە بولىدۇ. مۇشۇ دۇنيادا دۇنيانىڭ زىننەتلىرى، مەنپەئەتلىرى ۋە لەززەتلىرى بۇ مۇسۇلماننىڭ تۇتقان روزىسىنىڭ ئالدىدا ھېچ نەرسىگە ئەرزىمەيدۇ. ئاللا تائالاغا ھەمدلەر بولسۇن، سەھىھ ھەدىستە شۇنداق كەلگەن: روزا تۇتۇشنى ئادەت قىلىڭ، ئۇنىڭغا ئەجىر-ساۋابتا ھېچ نەرسە باراۋەر كەلمەيدۇ. چۈنكى بۇنىڭ ساۋابى ناھايىتى كاتتا بولىدۇ. روزىدارنىڭكى روزىسىنىڭ ساۋابىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى بېرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەننى ئۇلۇغ مۇبارەك رامىزان ئېيىدا ئاللا رازى بولىدىغان، ياخشى كۆرىدىغان ئەمەللەرنى كۆپلەپ قىلىشقا، رامىزان روزىمىزنى مۇھاپىزەت قىلىپ، ئاللا قوبۇل قىلىدىغان شەكىلدە ئادا قىلىشقا مۇيەسسەر قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ.